شكري بالعيد رامز وطني، ثانيا راهو زميل. اذا معناها هو معناها يقبلوا فيه واحنا العين نرافعوا ونناقشوا مع المحكمه. لا. تعملوا لي شبه بيان صغير هكا. لا لا، فماش بيانات. لا لا، باش حم مبلغ. عيدات وحدنا المحامين. نعديك واحد من الخيال. ولا كانوا تقعدوا ساكتين هكا، والله كلكم والله ما تاكلوا بعضكم، كلكم كلكم ولا تقعدوا في الظلم وساكتين. علاش توقفوا لبلادكم؟ راهي بلادكم، راهي دولتكم، راهي بلادكم. ناس كلنا ناخذ ناس كلنا. ربي يخليك، هاي. فبيموت ما بيناتكم، عليه عليه انسان طيب، انسان مناضل، ليه يموت هكا بيناتكم؟ لا شهاده لا عباده، ليه؟ ليه تعملوا هكا؟ عليه؟